راست راست، دروگ دروگ۔ دروت و درہبات ساچینک ءِ چاروکاں۔ امریکہ ءِ مزن نامیں شہزانت واجہ نومز چومسکی ءَ وتی کتاب دی ریسپانسبلٹی آف انٹلیکچوئلز ءَ گوشتہ کہ شہزانتانی اولی و مستریں ذمہ واری ہمیش انت کہ آ راستی ءَ بگوشاں و دروگ ءَ پدر بکناں۔ ہما چاگرد دیمروی کناں کہ آ راستی ءِ ہمراہداری کناں۔ بلے مئے چاگرد ءَ یک گپے باز نامداریں و باز گوشگ بی کہ راستیں کنے گڑا دعوا بی، میڑو کسک بی۔ بلے اے راستی ہما وھدا دعوا و جنگ و چوپا رو کہ مدام پہ گوں دگراں بہ بی۔ ہما راستی کہ گوں وتا ایں، پہ وتا ایں و پہ وتیگاں ایں، آ راستی ہچبر جنگ و دعوا نہ بی۔ البتہ دنیا ءَ ہر وھدا کہ راستی ءِ گوشگ ءِ گپ بوتہ، آ پہ وتی جند ءِ، پہ وتی چیر و اندریں ہما چیزانی ہاترا کہ چرائی ءَ چاگرد ءَ تاوان رسی، ہماہانی گوشگ ءِ سرا راستی ءِ گپ گوشگ بوتہ۔ بلے دومی دست ءَ ما گندیں کہ دنیا ءَ مدام اے راستی پہ دگراں شات بوتہ، پہ وتا نہ، پہ دگراں راست گوشگ ءِ ہاترا۔ بلے ہما راستی کہ گوں وتا ایں، آئی ءَ ہچبر جنگ و دعوا نہ بی۔ پمیشگا نومز چومسکی گوشی کہ راستی ءَ بگوشے و دروگ ءَ پدر بکنے، بلے اے راستی پہ وتیاں، پہ وتی ادبی سنگتاں، پہ وتی سیاسی دوستاں، پہ وتی قوم و قبیلہ ءَ، پہ وتی کٹم و خاندان ءَ، پہ وتی ہمراہ و عزیزاں، پہ وتی ہمساہگ و ہمنیاداں۔ اگن تو راستیں بکنے، گڑا ہچبر دعوا نہ بی۔ ہمے راستی ءِ گوشگ ءَ مارا سکین دیگ بوتہ کہ اگن کسے ءَ سیاست ءَ را ردیں دروشمے داتہ، گڑا آ دروشم راست کنگ ءِ گوشگ بہ بی۔ اگر ادب و لبزانک رد نبشتہ کنگ بوتہ، آئی ءَ را ہم تچک و راست کنگ ءِ گوشگ بہ بی۔ و پرے گپ ءَ اگن کسے بد با، کسے دعوا کن، گڑا راست انچو کرزی۔ 16می صدی ءِ مزن نامیں سائنسدان گلیلیو گلیلے کرا مردم اتکنت و آئی ءَ را گوشتی کہ اگاں تو وتی ساہ ءَ بکشگ لوٹ ئے، گڑا بگوش کہ زمین اوشتاتہ و روچ گردگا ایں۔ گڑا گلیلیو ءَ گوشت کہ گپ اے نہ انت کہ من بگوشاں، ما شما درست بنندن و بگوشنیں کہ روچ گردگا ایں و زمین اوشتاتہ۔ پریشی ءَ نہ زمین وتی گردگ ءَ بند کن و نہ کہ روچ وتی اوشتگ ءَ۔ ہمنیاد ءَ گوں سنگت رفیقہ، آزادی نیوز ویب چینل، ساچینک۔ آزادی ساچینک۔